ويرن جي وستي، ويرن جي وستي. بابا سائين منهنجون کوڙ ساريون ڳالهيون اڻ پوريون آهن، سو اڳتي هلي مان توهان کي ٻڌائيندس، پر هينئر گهٽي گردا لاش ته همراهه جو مائٽن کي وٺرائي ڏيو نه. هاڻي توهان هلو پنهنجي گهر. چڀڙ کان نه صالح کي به وڃي سمجهاء. توهان نه جيڪا کڏ کوٽي آيا آهيو، مون کي ان جي باري ۾ به سوچڻو پوندو ته ان کي ڪيئن پورجي. مون شاهه مراد ڏي ماڻهو موڪلي ڇڏيو آهي. خان بهادر جي چوڻ مطابق ته خوني ڪوٽ تي راتوڪي حملي ۾ هنن جو هڪ نوجوان مارجي ويو آهي. جڏهن ته ڪوٽ جا پهريدار چون ٿا ته هنن جو ڪو به ماڻهو مئو ناهي. ڏاڏا، تو ايترو وقت بجار خان جو نمڪ کاڌو آهي ۽ نڀائي وري دشمن سان ويو. اڄ مالڪ سان وفاداري ڪندي اهو ٻڌائين ته انهي معاملي جي حقيقت ڇا آهي؟ ادا ملهار منهنجي ڪري ماريو ويو آهي. ڳوٺ ۾ منهنجو هڪ ادا ملهار طرفدار هيو. شهروز کان منهنجي اڪيلي پناهه. حالانڪه مون وٽ پنهنجي ڳالهه ثابت ڪرڻ جو ڪو دليل ناهي، پر منهنجي دل اها گواهي ڏئي ٿي. وڌيڪ تون پنهنجي ڊپارٽمينٽ جي طرفان جاچ ڪري اصل حقيقت تائين پهچڻ جي ڪوشش ڪر. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.